کرام عید الذاکرین قاری القصائد مصور غم شبیر سید علی اللہ بخاری صاحب ذکر محمد آل محمد شہر پروفیسر باز بلند صلوات پر ذکر دی قبولیت واسطے اونچی رزق دی برکت اور وسعت واسطے مل کے صلوات امام زمان دی ظہور و سلامتی واسطے اونچی صلوات دعائے میرے کریم اللہ واسطے اس عظیم ذکر پاک دا جو دعا میرے ذمہ لگی میرے مولا منظور تے قبول فرما ایک ماتمی حادثے وفات پاگے ارتضا مالک ودی منزلہ آسان جملہ مرمین جو قریب ساتھ بچڑے چکسا سلطان بالخصوص اور ساری پوپو جان باقی حسن رضا انکل غوث بخاری بابا ماسٹر بابا جی ساری چاچی مرحومہ انہاں تمام دے درجہ دی بلندی واسطے اونچی صلوات میرے عزیز میرے سوزی دی ہمشیرہ اور والدہ بیمار ہیں مالک صحت کلی عطا فرمائے باقی بھی جو خاص کر مریضاں دی دعاؤں اور اس امام نال منصوب ہیں بیماری کا بلا دا صدقہ مریضاں شفاء کلی عطا فرمائے جے چاہتے ہو تو ہم قبول و من صلوات اونچی آواز میں کریں علی علی ہے نہ منے علی پھر بھی ووٹاں تو بڑے علی ہے نہیں سارے بندے نال رلسن تو شاید علی بات ویسی دو چار بندے چھوڑے سن خدا نہ خواستہ علی کا مقام گھٹ ویسی بابا یہ تو لوگوں نے بھول لے اس نے کوئی کتنا اونچا کرے سی جڑا پہلے ہی علی ہوئے الحمدللہ میرا پیر ہر رنگ بلند ہے میرا پیر علی ہر رنگ
اونچا ہے. شیعہ قوم کے بنیادی عقائد امیر کائنات کی ولایت بھی ہے اور عزاداری شبیر بھی ہے. انہاں دو بنیادی چیزوں پہ کوئی کمپرومائز نہیں. جب اسا کسی کے عقیدے کو نہیں چھیڑتے تو کوئی ساکو ہے نہ دساوے کہ تسا توحید کی میں مننی ہے. تسا آزان کی میں دیونی ہے. تسا کلمہ کی میں پڑھنے ہے. الحمدللہ توحید کا کنسیپٹ جڑا چاہتا ہے ان نصیب ہوئے. اسا تو نہیں اعتراض کرتے کہ تیری توحید دا لیول منن دا وہ کی ہے. سانو ادھر غرض ہی نہیں. البتہ اپنا نظریہ توحید عقیدہ توحید او سارا نکا بچہ بھی بات کھلی کر کے تے کائنات نو نسیندا ہے. ساڈا او اللہ ہے جے کوئی چوٹا ہی چھک دل. کوئی پیڑ ہے تا بیان کر. اس سونی توحید دا کانسیپٹ اگر کہیں کو ہے تا اس سامنے آوے. ہوں تو پھر بوگستہ طریقہ ہی شروع تو لوگ یہ رکھے کہ فرار تے کوئی اچھی چیز رکھ لو تے بچوں دشمنی کرو. خدا لبی چوڑے تقریر ذاکر دے منہ تے چڑتی نہیں. ذاکر دا فضائل ربائی کا سیدھا ہے تا سمندر کوزج میں ملک اسے جملے چ بند کیتا ہے کہ جہاں تک گلے بغض علی دی تبت سید حکا جملئی جدا وڈے یزید تو ذکر نہیں مکا. مالک انہوں سدا ذکر نصیب فرماوے. بانیوں کی محنت مالک قبول فرماوے. زندگی درازوں نے آپس اتفاق و اتحاد نصیب ہوئے. فرقہ بندیاں کچھ لبڑا کوئی نہیں. رولے ربے مولا دی قسم ہے وہ تو کوئی حاصل وصول کوئی نہیں. مسلمان کی نشانیاں جڑیاں میٹھے مدنی رسیاں مولا دی قسم ہے. بابا ریاض شرط والدی قبر نو سلام کرنا. نبی نے مسلمان دی سب تو بڑی نشانی یہ بیان کی تھی کہ جن دی زبان اور ہاتھ تو معاشرہ محفوظ ہو گئے. وہ تو سچا کھرا مسلمان ہے. اگوڑ اس شیشے ہر بات آپ کی شکل دیکھ لے کہ میں معاشرے واسطے کتنا سود مانگا. نماز متھے تے میراب کا ہونا اچھی چیز ہے. داڑھی کا ہونا اچھی چیز ہے. حاجی ہونا اچھی چیز ہے. لیکن اس کا تعلق اللہ کے تیرے ذاتی معاملات نال ہے. امیر کائنات کا مشہور چھوٹے اقبال جملہ کہ انسان اپنی عبادات سے نہیں اپنے معاملات سے پہچانا چاہتا ہے. اپنے معاملات نہیں اگر تو بگاڑی بتاؤ میں
نمازاں روزے حج اللہ تیرے منہ تے مرے سی اسی تینوں شرم نہیں آتی کہ تیرے متھے تے محراب آئی تے تیرا پڑوسی بھوکا ستا آئی جتنا ہو سکتا معاشرے واسطے نفع مند بن جا فائدہ مند بن جا اتنے وقت نمازاں دے فائدے ہو سی حج دے بھی فائدے ہو سی داڑھی دے فائدہ ہو سی زندگی دراز ہوئی چلو جو امیر مولا دی ذات دے بارے دنیا زبان درازی کرتی ہے اتنا مالک دے فضائل وہ زیادہ پڑھن دا مزہ ہوتا ہے بلا تمید باری کی حیثیت ہے میرے بعد حرف آخر کے طور تھے جناب غلام باز جب صاحب موجود ہیں بڑے بر وقت مجلس اختتام پذیر ہوئے سی تے اگر موڈ ہوئے تا ایک ولایت جام پلاون سے سلام چونکہ حسینیت دن بھی ہیں اور ولایت بھی نہ شامل ہے اس قصیدے حسینیت بھی ہے کہ ولایت بھی ہے جام جنہوں دا موڑ ہے پیمن دا سلوات روح علی پڑھو تے جذبے علی پڑھو جب سے چھت پہ ہیں لفظ جب سے ایک بار جٹا تو مثلا بطے اکثر آدھے میں فلانے ڈاکٹر کو گیا فلانے کو لی لیکن کاک فرق نہیں پیا لیکن جب سے فلاں ڈاکٹر کے پاس گیا تو یکدم حالات ہی تبدیل ہو گئے میرا بہت پیارا عزیز ہے انہوں نے علاقے دا سیالکوٹ تھا غلام باز صدفی اس لفظ جب سے جگہ تو وہ استعمال کیتا ہے کہ اس لکھ چھوڑ رہے جب سے جگ پہ علم رحمت پہر کی طرح جب سے جگ پہ علم رحمت پہر بڑی مہربانی کیا بات ہے بھائی آخری ٹائمچ مجلے دا انج مطمئن باوڑا یہ مالکہ دی خصوصی کریمیت والے ہوتے پھر گھر دے خادم دے والی لفظ پیام بات لفظی پہلا ہو کھائی ایدہ میں نے مسلسل پوری نظم ہے میرا خیال ہے یا یہ کر لفظ تھوڑا ترجمے دے قابل ہے جنہ میں کر چھوڑ رہے جنہ تو علم رحمت پہم بڑھ کے سارے کھاتے ادھر زال کے نکلائے جب سے جگ پہ ہے علم رحمت پہم کی طرح جب سے جگ پہ ہے علم رحمت پہم کی طرح جب سے جگ پہ ہے علم رحمت پہم کی طرح گھر میں رہتی ہے فضا خود کے موسم کی طرح یا علی رمضیہ سے انداز دے کلام پڑھیں اور بات رمض دا مزہ دیکھو کہ کوئی میں انہاں بچیاں نو مخاطب تو نہیں کیتا شیر بچیاں دے حصے دا ہے اور دوسرا راز دیکھو کہ قدرت
تے شیر دا تعلق ہی بچیاں دا تے نعرے بھی بچیاں دی طرفوں پیغام کی طرح موسم کی طرح بندے آتے نا یا تھوڑے نکے بچے بھی مجلس سے اتنے انوالو ہوندے ہیں جو حیران ہوندے ہیں جو سارے چنگے بڑے چٹاڑیاں دی اپروچ یہ اتنے کام نہیں کرتی تا جواب صدفی شیر لکھا کہ میں عمل کل ہتھیا پہ کرتا صدفیہ نے جرا احسان دا بچہ ماں دے سامنے آتا ہے ماں دیے میرا بچہ میرے کچھ حقوق تو سمجھتا ہے بچہ تو اتنی زمانے آدھے اماں میرا تو سن چھوٹا ہے سبق دے ہو چاہ علیون ولی اللہ پڑھنے والی تا موسم کی طرح پیغام کی طرح بچے دے سر کے ہاتھ پھیر کے کہ وفادہ سبق دے دیے اچھا بھائی ذاکر ولایت پڑھے خطیب محنت کر کے ولایت جام پلاوے تو مجمع عام موضوعات کی چوکھا چونکہ ولایت مالکہ نے قدرتی گرانٹ رکھا ہے کہ جناب ولایت پڑھنے والی زبان والی خراسان بھی ہوں گے نا چلو تھوڑے بندہ ہاتھ چاہے جنہ نہیں چاہیا میرے کے سوال کر کے کوئی نہ چاہے منو آن جنہیں علم دوست بیٹھے ہو بابا منو آن اگر کتاب دی روایت ہوں میں ترائے سترچ تیرے تک پہنچانا دربار لگا پہ مختلف موضوعات امام گفتگو فرما رہے ہیں ایک بندے مجمع چی رہے یا وارث رسول ایک سوال ہے امام دن آکے تو میں خود رسانا یاد مولا یقین ہے تو سدا دل بیت جان دیو لیکن میرا دل ہے کہ ذرا سارے سنن سوال منو کر دیو جواب تو سن دیو بڑا قرآن کی قسم ہے ولاد سمندر میں لہرا آگا شہر ہے اور قدرتی بالکلی منو آن روایت شہر دی شکل ہے مولا سوال میں رہے ہیں کہ جی میں دین ہے ہر چیز دا ایک لیول ہے نماز دا اپنا لیول ہے روزے دا اپنے
بادشاہ سوال ہے تھوڑے دادے دی ولایت کا مقام کی ہے؟ اب ہو تھم کے چاہیے بھائی حبس دے مہینے بدروں بڑا ٹمپریچر تک گھٹ میں دے لیکن حبس بطل اتھن کر دے اگر حبس ہے میں تنوں کائنات دا سب تو مٹھا شربت وہ ہدیہ کرنا جا تے کرنا بھی بالکل شام دے قریب قریب جنہیں ٹائم اس شربت دی لوڑ ہوتی ہے رات دی قسم پتے دا سوال مکہ کچھ بندیاں نے کم چاہے کہ دیکھا امام ولایت دی کس انداز تشریح کر دل امام نے چڑیاں تشبیہاں دی دیا اپنے مقام کے بیٹھ اور ولایت لیول ولایت دی اہمیت ولایت وزن چھوڑ مولا حکم لباتے چھوٹی چھوٹی نکی نکی مسکرات کہ امام ولایت پہ پڑھ دل جتنا بھی لمبا شیر ہوئے مقدہ اپنی اصل تے دان تو پہلی تشبیح بھی وہ مل نہیں آئی تو مل گئی ہے لیکن سید چونکہ اصل چلتی پئی ہے فہم کی طرح موسم کی طرح میسم کی طرح سادات مومنین بریک مچمچ بازوقات داد واتی میں دیئے پہلی تشبیح چونکہ بڑی وہ ہائی عوامی جی ابلیس جرا انکار کرتا ہے ولایتہ اور مانے دے ابلیس ہے یہ چونکہ ملگانا چی گالے داد چھاترال مانی لگ دیئے بعض مجمع جڑی تشبیح اگلی ہے داد گھات بھی بہن دیئے کہ بعض سیانے مجمع وہ فات بھی سک دیئے چونکہ تشبیح اصل تو ہوئے جنہی میں ہون پیش کرنی ہے امام منوال کتاب کا جملہ امام تشبیح کے لیے لکھی چلو جناب تعمیل کر دیو
جتنے لفظ آج کل آئے اس تو مراد ہوتا ہے کہ فی زمانہ جی دور تو بندہ گزرے ہوتے نا آج کل مہنگائی بڑی ہو گئی ہے آج کل فلاں کا پڑا ہو گیا تا لفظ آج کل نظر استعمال دیکھو کہ میری فضائل کی نوکری وہ مکمل ہو جاوے صدر پیش کیتی ہے کسی گل کا ہوتا ہے کہ ہر باریک تو باریک لفظ نالنا وہ دی ذہنی پرواز وہ ہم سفر قلم نہ ہوئے مہربانی بھائی گھر کے نوکر دا لفظ ایویں دا لطف لے آوے ایویں یعنی خامخواہ آج کل دے خاکی بندے سیدہ دی عظمت ایویں حیران لگتے ہیں لو جی اگر لفظ ایویں دا مزہ چاہے تو ہوں ایک لفظ لگنا ہے نیمے شہر کا یہ کمال ہوتا ہے کہ لفظ کی وہ کیفیت ہی بدلا چھوڑتا ہے ہوں نیمے ہمیشہ پستی نہ لگتا ہے لیکن آؤ اتوں نیمے وہ کتنے لگا ہے تو وہ فٹنگ کیویں نگینیاں ہوئی ہے قرآن کی قسم ہے زندگیوں میں چلو میرے بہت پیارے بھائی اور بہت بڑے شاعر پیر تنویر فیض شاہ جی آخر کہ شیر دا لطف پڑھا ہے ستر دوران دیو غلام باس جب صاحب تشریف کیتا ہے میرے بعد رج کے فضائل بھی مسائل بھی تھوڑا ذکر پاک کمال رنگے سنے سن کہ میں تعمیر پہ کرتا آج کل دیکھا آسمان لگتے ہیں حیران لگتے ہیں جی ابھی نسبتی مجلس ہے اور میرا دل چاہتا ہے کہ ولایت بھی پڑھا کہ پڑھا بھی چوتھے امام دیوال نہ پہلے قصیدے اٹھویں دیوال نہ اور چوتھے دیوال نہ آج کا موقع میرا چوتھا امام کعبے کا طواف پہ کر دیں بلکہ جناب بابا ڈھیلی کی تھی ہے ان چاہتا کہ قبلہ کعبے کا طواف پہ کر دیں صحابی بار بار ایک جملہ آتے ہیں بولو بڑے آج یہ بھی بڑی اتھینٹک روایت ترائے دفعہ کا امام چھپ کیتا ہے چوتھی دفعہ امام آتے ہیں ذرا پورے آمیں نا
बाकी तो हाथ फेर के आते जरा हुण वेखे ना ओ यार सोशल मीडिया ते जरा के इस अंदाज दी गुफ्तगू सुनो ये जे रिवेता ओ ज़हन से ले आते करो कि कौन केड़े चैनल तो बोल रहा है कुरान दी कसम जेड़ा फरमान आता है ना बोलो पढ़े हो जी बड़ा ही रश है इमाम का हाथ फिरा है आने पटी गए बोला ये क्या ये भी जिਵੇਂ ਤੁਸੀਂ ਸਸਪੈਂਸ ਚ ਹੋ ਇਹ ਬੰਦਾ ਵੀ ਕਵੀ ਭਾਈ ਕਿ ਕੰਨ ਦੇ ਭਾਰ ਇਹ ਢਾਂਦਾ ਇਮਾਮ ਮੁਸਕਰਾ ਪਏ ਇਹਦਾ ਬਾਜ਼ੂ ਪਕੜਾ ਇਹਨੂੰ ਢਾਵਣ ਤੋਂ ਸੰਭਾਲਾ ਤੇ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਪਿਆ ਦਿਲ इस विलायत वास्ते अली दियां धियां लुटियां गई विलायत वास्ते अली दी औलाद कीमत बहु भरनी पई जिंदगी हो गई जिन्हों को मैं आख्या विलायत वास्ते इस पाक वेड़े कीमत बड़ी भरी है बड़ी हैरत होती है कुरान की कसम आजकल हर कोई दीन का ठेकेदार है जेड़े घर का मुकम्मल इस दीन दिया कुर्बानियां और कहती कुर्बानियां जो घर का घर लुटा लेते हैं मैं दारैन कुर्बान करा सदा मोमिनीन जिथे पीर बादशाह छोड़े और मेरा ये भी दिल आता है जेड़े सरदार नाल आज निस्बत है मज़हब में कोई ऐसा अर्ज करा जिन में उस इमाम का थोड़ा सा जिक्र शामिल हो बने वैसे तो मेरा ख्याल है इतने लोग हैं नहीं इतने कि करबला पढ़ो तावी इतने लोग शामिल हो वैसे शाम पढ़ो तावी शामिल है लेकिन मैं जिथे एक तस्वर मुकाया है उठाऊं जनाब सजाद आदिम करबला ते शाम मैं लुटा तो बड़ा लेकिन मेरे वास्ते ओ मंजरी सौखा नहीं जरा मेरी सखी भेण कमीजा नूं खड़िया दी और सामने कोई मर्द बैठा है जितना जल्दी करीब मसाइब कैफियत महसूस करना है जितना जल्दी इस लोग के करीब शामिल हो बनो इतनी गर्मी में इम्तिहान न लगा मेरी अपनी इतनी हिम्मत नहीं
اللہ اکبر کوئی بات کوئی شادی تھکی بھیڑ پر یاد یار یہ عزاداری ہے یہ مسائب کا اصل پرانا رنگ ہے کہ ہر بندہ عزادار پڑھ کے اور ذاکر بھی مکانی پڑھ کے پڑھے کنیزہ گئیاں امام دی کیفیت ڈٹھی آدم پردیسی مہربانی کر یہ راہ چھوڑ دے سارے بادشاہ دی تھی اتھاؤں گزر رہے امام دا ٹھٹا سا نکلے بڑی سے زیادہ غربت ہے نا امام دن لجپال دی تھی ایک دفعہ مہربانی کرو جا میری اترائے مجبوریاں ان کو بن کے دسو ان کے بعد وہ جی میں آکسی میں ان کر لے سکتا بس جولی پھیلا میں قریب تو ہی اوپر ہونا دا ایک لفظ اسلام کنیزہ دن کیڑیاں مجبوریاں جڑیاں اٹھانے چاہے تیرے واسطے مانے ہیں امام دن ہاں سنو امام دن ایک تو میں بیمار ہوں یار تھوڑی بڑی دوجا بڑے طویل سفران دا تھکا ہوئے بہت ہی ملگدہ تاثیر والا مدخل موجود ہے میری دعا شروع تو ادنال پہ ہمیشہ انشاءاللہ نال رسم ایک لفظ علماء سے لے کے دیو پچھلے دروازے تک کھلوتے ہر بکانی بستے خصوصاً جنہوں دعا ماں صدقہ ممبر تک قابل ہوئے دعا ماں بھی تربیت بھی ایک تا بیمار دو جا لمبے سفران دا مسافر تریجا بڑے دنہ بعد کئی جگہ تے میں اپنی مرضی نال بیٹھا نالے میں اپنے فالان دا تیاستین دا پردہ بڑھینا میں پردے تو بڑا واقف ہوں کہ بلا جنا کنیزہ نے کیفیت رٹھی لیجے دی غربت رٹھی والے قدم چاہے بی بی جڑے حال اسا بیٹھا ہیں بی بی اسا بھی منت کرے سو کہ اس اترائے مجبوریاں نسیاں نالے آدھے میں پردے تو پڑا واقف ہوں بی بی تسا مہربانی کرو اٹھاؤ نہیں بی بی تسا لن بنو اور غور مسائل میں کی پڑھنا ہے تسا کی سننا ہے بزرگ ذاکرین پڑھتے ہیں کہ کائنات یہ منظر بھی پڑھنا ہو سی کہ سب کے بھیرا پردے پڑھائے سکی بھیڑ لیکن جائے ویلے دو چار قدم اگو تے ٹر گئی نا بیراد جیوے رہی بے واس اکھی تو ہاتھ اٹھے آئے ہوندی ای آئے جڑی ذاکر تھی محنت بغیر مکانی خود درد نال کرن ٹردی بھیڑ دی کنڈ ویکھ کے ہدے بیٹھے بچھوڑے دی ملکا جن جگر نال آئی کی تھی بات دو جا جملہ پہ یاد
7 सालां दी ज़ईफ़ा एडो वाले कदम चाल के ना टुर एडा तेज टुर के बीमार तो पर्दे करके जब मिलन वेंदी पई है अकबर कोई नहीं आंदा बटी सुल्तान ये अगला खैमे का मंजर एक पूरा वखरा मजमून पढ़ दिया लेकिन मैं चूंकि मेरी मंजिल ये अगला बंद है बस राजी है सुल्तान ने उस पूरे पिछले दर्द में ना एक जुमले वो बंद की थे कि खैमे गई भी सही मस्तूरात नाल गुफ्तगू भी की थी लेकिन हाय नतीजा क्या निकला आखिर अंदरों दुखी ले जे नाल ना अपनी कनीज़ा तो वेख के शराब पता समझे आदि आओ वल जुलू ए साडियां कुछ नहीं लगे सदा उमरीन जगह दूजी दफा मैं तो वल्ला पजी मुहर्रम भी जितने डॉक्टर पेश की थी मैं आखा है कि पहले जाकिर तो गिन के आखिरी तक अगर सारे ही सैयद सजाद पढ़ना तो जाकिरीन की तादाद मुक वैसी बाबा बस जरा दूजी दफा प्यो ते पुत्र ते कोलो गुजरी है ना बाकी रात बाबा बाबा हुन मैं फूफी नुमान के दसे ना वाज में बात कर चला सुना रफ्तार बनाई फूफी का दामन न पा दामन झटका लगा बीबी कैफियत देख के हालात देख के बीबी एक जुमला फरमाया आदिनो बौसीदा लिबास वाला बच्चा मेरे दामन ने जो हाथ पाए शायद तेनों पता नहीं मैं अब्बास की भतीजी के फजाइल में कमी राय बनी है आखिरी मुकाना च एक खैरात ये मुकानी रल के पिनो शायद तेन पता ना होवे तो मैं खुद तारुफ करा छोड़ा मैं गाजी दी भतीजी पूरे मजमे तकरीबन आय की थी जवाब इस तो भी औख है अजीज कमाल गुरबती अखीर है ये जुमले मेरी सैन दे मुकदे वधियान मेरे मौला पंजवी बादशाह दामन छोड़ के ना ठड्डा साई भरे यादन पुफी पुफी जे तू गाजी दी भतीजी है तो मैं तेरा भतीजा शहजादे दी कुफी शाबाश मेरे बच्चे बाकी रात मौत के मारे के चेहरे पहचान दे काबिल तो नहीं होते लेकिन एक दफा मेरे देखो तो सही तड़प के अंदरों भेजे रिश्ते अंदरों हलाने दिल में मुक्की हुई आवाज आगे जे तू पा करे तब तो बाबा के
जे मौके ते अंदरों दर्द ते दुख होता है ना, मैं इशारा करके दे ओ सामने जड़ा ये मैं मर जाऊं भावें ता वीर तू पर्दे करके लंघ तेरा भी मुशाहिदा उसी मेरा बेन ज़हन च आ जावे ना कि मेरा मेरे नाल रूठा बंदा है बेन कहना दी कोई चीज चंगी नहीं लगती आदि बाकी जरा मेरा सफारशी बन मेरे नाल टुर मेरा दे पैरां च झड़िए कि बिना आगा साहब आगा लिस्टन साहब मालिक उन्होंने दसाया कि देखे एक जुमला बड़े दुख नाल उन्होंने मौके च पढ़े बाकर का हाथ पकड़ी आई है लेकिन जरा वीर को लाई है तो बाकर जब प्यारा भतीजा वो भूल गया बाकर का हाथ छोड़ा मेरा दे पैर छड़िए हाथ जोड़ के आती है भेड़ माफी मंगना चलो जरे बंदे हाय नहीं भी की थी तो मैं वास्ते का नहीं पावने हाय तो जड़ जिगर चू जितने बंदा खुद की थी है जिन्हें नहीं भी की थी जरा इशारा देखे जरा भी सजाता था मैं कोई नाराज हाँ जरा भेड़ मुप्पा को है ना जो मेरे इमाम वीर मैंने माफ कर छोड़ा है जनाजा छोड़ के नहीं गए जनाजे की इंतजार की थी मैं सारे दिन तक चौकते हैं मेरी हाँ वास्ता ही इस जनाजे का जरा पक हो गया ना जो वीर मेरे ते नाराज एक लफ्ज रखा और मेरी आगे मुकान दा ये जोग लफ्ज उस बाद एक में कयामत आई बातें में कम तो हाथ जोड़ के पजा दिए ए बाकेरे तू सजा पहले सुनना सिर्फ रोई पोमन सहन राजी है लेकिन जिन्हों के फिरके च मातम है मैं ता थारे रले मातम खड़ा करे ना जरा पक्को यसना जो वीर मैनू माफ कर छोड़ा बात हाथ जोड़ के बैठी थी ए फाकिर तू सजाद व चारों पासों देख के आती है ते मेरा अकबर भाई हाँ यह मुकाम का रंग सोना लगता है जरा तोड़ते ही हो गए इमाम करबला मुंह करके एक लफ्ज अकबर मैं तेरी भेड़ लुके ना जा कोई भोर जो पैसा रमजा ये मेरी रात मुझे नहीं बैठी है ताकि मेरा मकसद तो मुकामत तो नहीं अकबर के नाम पे तैन जो रोकना है तो मैं अकबर तो नहीं पूछती बाबे तो नहीं पूछती चाचे तो नहीं पूछती ए बाकर ओदे तो मंजर मसहब ए बाकर तू सजाद ते मेरा अकबर रत बदती वेख के आगे बस तू रो नहीं मैं अकबर तो नहीं पूछती चाचे तो नहीं बाबे तो भी नहीं लेकिन ये पूछ सकती मेरी फुफियां इमाम सोचा मतलब मर जाए इमाम अपने आप के सब करके ना अपनी रात रोक के सो रहा मैं करूँ आप वैदा ही किठा है हटते ही मिली नहीं
پھوپھیاں ماما نہیں جنازہ دماغ بھی ہونے میں ماما کرا ہوا پھوپھی ماما مزید میں نہیں ہے کہ اگلا کرو میری پھوپھیاں ماما ایک راجہ راجہ روکے میرا 6 سال میری ماں رب باپ جنہاں مسلح تے ماتم کر رہے ہیں ماں رباب کا نام ہے امامات الصغرا رویتی بھی ہیں وطرت بھی پوجھنی ہے تیری ماں بھی انہیں بھی بیچ موجود ہے رڑگا لے چبائی پائیاس بزرگا دا مورا دا لفظ بائی پاکے آدھی اگر تو امام ہے تو میں بھی تو تیری بھیڑا نالے بھولن والی نہیں تھوڑے نشانیاں ملے دی نہیں اگر میری ماں انہاں بی بیان موجود ہے ہکے گل دا جواب دے کیوں چھو ماتمی مکانی نہ ذاکر دیسان نہ بانیہ دیسان شبیدی مجلس اور نل کے ماتم کریے آج مکانی بن کے اچھا بے سجاد میری ماں رباب اگر اس خیمے موجود ہے میں تنشانیاں ساریاں ملائیاں ہکا گل ساتھ کیوں چھو لیکن پردہ امام اندر مرنے سے پھر آمد آنا پوچھ انہاں دی عمرہ چھوٹی آئی دکھ زیادہ آنا قدمہ ٹکر ماریس آدھر میں نفیر تا ضرور سا امام کی ٹھا نکلی رو کے آدھر نو لاکھ